ئېنىق قىلىش كېرەك. تۇرمۇش تولىمۇ مۇرەككەپ، ھايات ئاجايىپ رەڭدار. ئادەم ھاياتلىق سەپىرىدە خىلمۇ خىل ئىشلارغا دۇچ كەپ تۇرىدۇ. بەزىدە خەقنىڭ ئەخمىقانە ئىشلىرىدىن كۈلىدۇ. بەزىدە ئۆزىمۇ بىلىپ بىلمەي بىر مەيدان ئويۇننىڭ پېرسوناژى بولۇپ قالىدۇ. مانا بۇ بوۋاي بۈگۈن دەل مۇشۇنداق بىر ئىشقا دۇچ كەپتۇ. بۇ بوۋاي بۈگۈن ئۆزىنىڭ ئامراق نەۋرىسىنى ئېشەككە مىندۈرۈپ، ئۆزى ئېشەكنى يېتىلەپ بازارغا يول ئاپتۇ. ھە، بالا، بازارغىمۇ كەپ قالدۇق مانا. ئوت ياش ساتىمەن، ئوت ياش، يېڭى ئۈزۈپ كەلگەن ئوت ياش، ھە. ھە. خېرىدارلار تاللاپ ئېلىڭلار، ھە. قوغۇن، ھە، شېكەردەك قوغۇنغا مانا، ھە. يېمىسەڭلار ئارماندا قالىسىلەر، كېلىڭلار، كېلىڭلار، ھە. 2 تەڭگە، 2 تەڭگە. ياق، ياق، قىممەت ئەمەس. يېمىسەڭلار ئارماندا قالىسىلەر، كېلىڭلار، كېلىڭلار، ھە. مانا، شېكەردەك قوغۇن-دە بۇ، ھە، شېكەردەك. ئەي، ئاۋۇ قىزىقىشنى كۆرۈڭلار، ئاغىنىلەر. نېمە دېگەن ئەخمەق بوۋاي ئۇ؟ كىمنى دەيسىلەر؟ ئەنە ئاۋۇ ئېشەك يېتىلىۋالغان ئەخمەق بوۋاينى دەۋاتىمىز. تازىمۇ ئەخمەق قېرىكەن ئۇ. شۇنچە ياشانغان ئادەم تۇرۇپ، ئېشەككە ئۆزى مىنىۋالماي، نەۋرىسىنى مىندۈرۈپ قويۇپ، ئۆزى پىيادە كېتىپ بارغىنىغا قاراڭلار. ئەجەبمۇ نادان بوۋايكەن بۇ. نەۋرىسى كىچىك بولغاندىكىن، ھارغىنىنى بىلمەيتتى. قېرىغاندا ئۆزىنى ئاسرىسا بولمامدۇ دەيمەنغۇ. يەنە كېلىپ، ئادەم دېگەن قېرىغاندا بالا-چاقا، نەۋرە-چۆرىلىرىنىڭ راھىتىنى كۆرىمەنمىكىن دېمىسە، نېمە قىلىدۇ بالا بېقىپ؟ ئەگەر مەن ئۇ بوۋاينىڭ ئورنىدا بولغان بولسام، ئېشەكتىن چۈشمەي ئولتۇرۇپ، بالام ئۇنى ئەكەل، مانى ئال دەپ بۇيرۇپ، بازار ئايلانغان بولاتتىم. بۇ قېرى زادى نېمە ئويلايدىغاندۇ؟ شۇ، ئەخمەق قېرى. نەۋرەمنى ئېشەككە مىندۈرۈپ خاتا قىپتىمەن-دە. شەھەرگە كىرە-كىرمەيلا كىشىلەرنىڭ مەسخىرە قىلىشىغا قالدىمغۇ. بۇ كوچىدا ئادەم يوقكەن. چۈشە، ئوغلۇم. كىشىلەر كۆرمەستە ئاستا ئالمىشىۋالايلى. بولمىسا باشقىلار يەنە بىزنى مازاق قىلمىسۇن. ھە، مانا ئەمدى ياخشى بولدى. يۈرە، ئوغلۇم، بازار ئايلىنايلى. ھە، بالام، بولە، بولە. يېتىشىپ ماڭ، ھە. ھە، تېز بولە. ھە، مېھمانلار، ئۆزلىرى نېمە يېيىشىلا؟ بىزگە بىر تاۋاق پولۇ كەلتۈرسىلە، ئۇستام. يەنە بىر قاچا قېتىقمۇ كەلتۈرسىلە؟ مانا، مانا، ئىككىلىرىنىڭ تاماقلىنىشقا ھەقىقەتەن ئەپلىرى باركەن جۇمۇ. پولۇ دېگەن ئوغۇل بالىنىڭ بوغۇزى، قېتىق بولسا پولۇنىڭ گۈلى جۇمۇ. پولۇ يېگەندە قېتىقنى بىللە قوشۇپ ئىچسە، ئىشتىھانى ئاچىدۇ، قانغا ماي ئۆتمەيدۇ. تېزرەك بولسىلا، ئۇستام، قورساق ئېچىپ كەتتى. ھە، مانا، مانا، جىندەك تەخىر قىلىشسىلا. ھازىرلا ئەچىقىمەن. ئۆ، بالىلار، ما مېھمانلارغا بىر تاۋاق پولۇ بىلەن بىر تازىمۇ گەپدان بىر ئاشپەزكەنغۇ بۇ. شۇنى دېسىلە. ھە، مانا، پولۇ بىلەن قېتىقنى ئەكەلدىم. قېنى مېھمانلار، ئېلىشسىلا. قېنى خوش. ئۆزلىرىدىن كەلسۇن. ھەي، ھەي، مېھمانلار، قاراڭلار. ئاۋۇ تازىمۇ باغرى تاش بوۋايكىنا. شۇ ساقىلى بىلەن ئېشەككە ئۆزى مىنىۋېلىپ، كىچىككىنە بالىنى پىيادە ماڭغۇزۇپ قويغىنىنە. قانداق دېگەن گەپ بۇ؟ كىچىككىنە بالىنىمۇ شۇنداق قىينىغان بارمۇ؟ شۇ ئەمەسمۇ؟ بىز چوڭلار ھازىر بالىلارغا كۆيۈنسەك، بالىلارمۇ چوڭ بولغاندا بىزگە كۆيۈنمەمدۇ؟ بىز بالىلارغا كۆيۈمچانلىق، مېھىر-مۇھەببەت دېگەنلەرنى ئۆگەتمەي تۇرۇپ، بالام ۋاپاسىز چىقىپ قالدى، مېنى باقمىدى دەپ قاقشايمىز. بۇنى ئۆزىمىزدىن كۆرمەي كىمدىن كۆرىمىز؟ ئەمما ماۋۇ بوۋاينىڭ قىلغىنىنى قانداقمۇ كۆيۈنۈش دېگىلى بولسۇن، بالىغا زۇلۇم قىلغانلىق-دە بۇ. راست تاش يۈرەك بوۋايكەن جۇما بۇ. نېمە دەيدىغاندۇ بۇلار؟ مەن يەنە خاتالىشىپتىمەن-دە. دەرۋەقە، كىچىككىنە بالىنى پىيادە ماڭغۇزۇپ قويسام، تازا دۇرۇس بولمىغۇدەك. ھە، بۇ جاي خېلى خالىي ئىكەن. كېلە، بالام، سېنىمۇ ئېشەككە مىندۈرۈۋالاي. ئەمدى مەنمۇ مىنەي. ئىككىمىز بىللە مىنەيلى. ئەمدى بولدى. ۋاي توۋا! ما رەھىمسىزلىكنى كۆرە! كىچىككىنە ئېشەككە ئىككى ئادەم مىنىۋاپتۇ ئەمەسما؟ شۇنى دەيمەن. بىچارە ئېشەكنى ئېتىز-ئېرىق ئىشلىرىغا ئىشلىتىپ رازى بولماپتۇ-دە، بۇ زالىم بوۋاي. قاراڭلار، تېخى غادىيىپ ئولتۇرۇپ كەتكىنىنى. ۋاي ئىسىت، ئاۋۇ بىچارە ئېشەككە قاراڭلار، ئىككى ئادەمنى كۆتۈرەلمەي بەللىرى پۈكۈلۈشۈپ قاپتۇ. ئىسىت، ئىسىت. ئادەم دېگەندە ئازراق رەھىم-شەپقەت بولمىسا، ھايۋاندىن پەرقى يوق جۇما. شۇنداقمۇ قىينامدۇ بۇ ئېشەكنى؟ ئىسىت، بىچارە ئېشەككە. ئىسىت. ھە، يەنە توغرا قىلماپتىمەن-دە. دېگەندەك بۇ ئېشەككە ئىككىمىز مىنىۋېلىپ تازا ياخشى قىلماپتۇق. كېلە بالام، ئېشەكتىن چۈشۈۋالايلى. بۇ بىچارىمۇ بىردەم ئارام ئالسۇن. بىز پىيادە ماڭايلى. ۋاي، ئەجەب زېرىكتىم. يەنىلا مەكتەپ ياخشىكەن جۇمۇ. ۋوي، ماۋۇ ئىشنى كۆرۈڭ. دادا! دادا! ھا؟ بۇ ياققا چىقىڭە. نېمە دەيسەن، بالام؟ قاراڭ، ئاۋۇ ئادەمنى. شۇنچە كىچىك بالىسىغا ئىچ ئاغرىتماي، بالىسىنى پىيادە ماڭغۇزۇپ، خىيالىدا يوق كېتىپ بارغىنىنى. ماۋۇ ئەخمەق بوۋاينى. ھايۋانغىمۇ ئىچ ئاغرىتقان بارمۇ؟ ئېشەككە مىنىۋالماي قىينىلىپ پىيادە كېتىپ بارغىنىنى كۆرۈڭ. ھېچ بولمىسا ئاۋۇ بالىنى بولسىمۇ مىندۈرۈۋالماي بۇ ئادەم. قاراڭ، ئاۋۇ بالا ھارغىنىدىن پۇتلىرىنى ئاران-ئاران يۆتكەپ كېتىپ بارىدۇ. بۇنداق قىلساممۇ خاتا بولىدىكەن-دە. ئەمىسە زادى، زادى قانداق قىلسام توغرا بولىدىغاندۇ؟ بوۋا، بىز نەگە بارىمىز؟ مەن شەھىرىمىزدىكى دانىشمەندىن زادى قانداق قىلسام توغرا بولىدىغانلىقى ھەققىدە بىر مەسلىھەت سوراپ باقاي دەيمەن، بالام. تەقسىر، بولغان ئىش مانا مۇشۇ. بۇ ئېشەككە نەۋرەمنى مىندۈرسەم خاتا بولسا، مەن مىنسەم تېخى بولمىسا، ئىككىمىز مىنىشكە يا بولمىسا، مىنمىسەك تېخى كۈلكىگە قالساق. مەن بۇ ئېشەككە مىنىشىم كېرەكمۇ ياكى مىنمەسلىكىم كېرەكمۇ؟ بۇنى ئۇقالماي، ئۆزلىرىدىن مەسلىھەت سوراپ كېلىشىم. كۆڭلىڭىزنى چۈشەندىم. سىزنىڭچە بولغاندا، باشقىلارنىڭ سىزنىڭ قىلغانلىرىڭىز بىلەن كارى بولماسلىقى كېرەك. شۇنداقمۇ؟ ھەئە. لېكىن ئادەملەرنىڭ قارىشى ھەر خىل بولغاچقا، قىلىۋاتقان ئىشلىرىڭىز ئانچە خاتا بولمىسىمۇ، ئۇ يېرى بولماپتۇ، بۇ يېرى بولماپتۇ دەيدىغانلار دائىم ئۇچراپ تۇرىدۇ. ئەگەر قىلىۋاتقان ئىشلىرىڭىزنىڭ توغرىلىقىغا ئىشەنچ قىلالىسىڭىز ھەمدە ئۇ ئىشلىرىڭىز ئەخلاق ئۆلچىمىنىڭ سىرتىغا چىقىپ كەتمىسىلا، ھەر خىل گەپ-سۆزلەرگە قۇلاق سالماي، ئۆزىڭىزنىڭ بىلگىنىچە قىلىۋەرگىنىڭىز تۈزۈك. نېمە قىلىش كېرەكلىكىنى ئەمدى بىلدىم. رەھمەت سىلىگە. بوۋا، ئەمدى سىز بىردەم مىنىڭە. ياق، بالام، مەن ھارمىدىم. كىشىلەر كۆپىنچە ئىش ۋە مەسىلىلەرگە ئۆزىنىڭ ئۆلچىمى بويىچە باھا بېرىدۇ ۋە ھۆكۈم چىقىرىدۇ. ئەگەر قىلىۋاتقان ئىشىڭىز ئەخلاقنىڭ سىرتىغا چىقىپ كەتمىسە، ئەقلىڭىز ئۇنىڭ توغرىلىقىغا دەلىل بېرىپ تۇرسا، ئۇ ھالدا سىز ئۇنى ئۆزىڭىزنىڭ ئۇسۇلى بويىچە يۈرەكلىك بىر تەرەپ قىلىۋېرىڭ.